اڄ اسان جي اوطاق تي سنڌ جو نالي وارو فنڪار فقير نظام ڀرڳڙي آيو آهي وڌيڪ ان سان ڳالهه ٻولهه ڪنداسون. سائين السلام عليڪم. وعليڪم السلام. خوش خير تيار؟ طبيعت ٺيڪ آهي سائين. الحمدلله کرم خير تيار. بسم الله. بابا خوش آهي سائين. الحمدلله کرم. ادا اسان جو هڪڙو عرض آهي توهان اسان کي ٻڌايو توهان جا جيڪو ٻول آهي نه صنم سهڻو ساقي هجي پيئڻ وارا ڪٿي مڙندا. جي سائين ها. اسان کي اهو ٻڌائجو. ها سائين ها ٻڌائجو. ۽ ان کان پوء توهان جو مشهور ڪلام جنهن توهان کي وڏي شهريت ماڻي اهو به اسان کي ٻڌايو. اهو به سائين اسان جو ڪلام جيڪو آهي اهو اهو ئي آهي ته صنم سهڻو هجي ساقي پيئڻ وارا ڪٿي مڙندا ۽ انهي ٻول کان پوء ئي اسان کي پوري سنڌ سنڌ کان ٻاهر ٻاهرين ملڪن تائين پذيرائي ملي آهي ۽ توهان دوستن جا ڀائرن جا قرب آهن اسان تي ۽ توهان پيار ڏيو ٿا محبتون بخشيو ٿا اهي توهان جا قرب آهن اسان فقيرن تي سائين مولا توهان کي سلامت مهرباني مهرباني لک لائق لک لائق بسم الله ٻيو وڌيڪ جا توهان جيڪو پڇڻ چاهيو پڇي سگهو ٿا سائين. ٻيو اهو ته توهان جو استاد ڪير آهي؟ اسان جو استاد سائين آهي استاد نديم علي ديوانو ۽ استاد جاويد علي عباسي ٻه استاد آهن پنهنجا ٻنهن جو پاڻ کي معنيٰ مقصد گانو ٻڌل آهي. صحيح. جي جي ها. بس هاڻي اسان کي ٿورا اهي ٻول ٻڌايو. ها سائين ڪهڙا ٻول توهان کي ٻڌايون سائين؟ صنم سهڻو ساقي هجي پيئڻ وارا ڪٿي مڙندا. ها سائين هن ٻول جي حوالي سان اسان ڊيڊيڪيٽ ڪيون ٿا پنهنجي پياري ڀاء ايڊي ڀرڳڙي. ايڊي ڀرڳڙي کي ۽ جيڪا سنگت پاڻ سان موجود آهي ڪيميرا مين جيڪي اسان جا دوست آهن انهن کي به ڊيڊيڪيٽ ڪيون پيا. او صنم سهڻو هجي ساقي پيئڻ وارا ڪٿي مڙندا صنم سهڻو هجي ساقي پيئڻ وارا ڪٿي مڙندا پرينء جي پيار جي خوشبو سڄڻ جي پيار جي خوشبو وٺڻ وارا ڪٿي مڙندا صنم سهڻو هجي ساقي پيئڻ وارا ڪٿي مڙندا. لک لائق سائين اهي اوهان جا. قرب مهربانيون اهو سنڌ جو سريلو فنڪار فقير نظام ڀرڳڙي مهربانيون جنهن اسان کي ٽائيم ڏنو اسان جي اوطاق تي آيا قرب مهربانيون thank you thank you لک لائق آباد لک.